جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی، امید کرنے کہ سارے بھین بھرا ٹھیک ہوسن۔ میں تساں نا میزبان رحیم شوکت اور پیال اپنا دیس نا تساں نی خدمت چ حاضر ہاں۔ تے اس ٹائم میں موجود ہاں مین ساڑی میرپور تے کوٹلی روڈ۔ آباد بازار ہے سارا، تے میں اکثر ویڈیو چ آخنا ہونا کہ ساڑے بازار نے اندر ایک فیمیل واسطے کپڑے نی دکان نی بڑی کونی سی۔ تے اس ٹائم تسی پتہ کہ جتھے اکثریت جیڑی ساڑے مرد کم کرنے پے، الحمدللہ آہستہ آہستہ ساڑے معاشرے جیڑیاں ساڑیاں ماواں بھیناں وی آہستہ آہستہ اس کمے جیڑا نا بزنس در اچھنیاں پیاں۔ تے اس ٹائم ماڑے نال ایک بوا موجود نے، انشاءاللہ جے کے اندر تساں نال گل وی کراساں تے دوسری انشاءاللہ تساں کی دکان وی دساں۔ اے دکان ہے کپڑے وغیرہ نی ہے، تے انشاءاللہ تساں پہلے دکان نے شاٹ وغیرہ تکی کنو، افتتاح وی ہے وے، تے فیر انشاءاللہ میں تساں ملنا۔ جی ناظرین، جیسے میں تساں کی دسیا کہ ہر کامیاب مرد نے پچھے جیڑا نا عورت نا ہونا وے۔ جیسے تساں پتہ کہ جیڑے ساڑے نبی پاک صلی اللہ علیہ وسلم نی پہلی زوجہ محترمہ حضرت امی خدیجہ رضی اللہ عنہا، انہاں وی تجارت کیتی۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نی حدیث وی ہے کہ مکی قریش نیاں جیڑیاں عورتاں بڑیاں پسند لگیاں کہ ایک تے او گھڑ سواری اچھی کرنیاں تے ایک تجارت نے اس طریقے نال۔ تے تجارت کرنا، مرد وے یا عورت وے، برکت اللہ نی ذات نے دینی ہے۔ تے اس ٹائم میں خان آباد اپنے بازار نے اندر موجود ہاں۔ تساں کپڑے نی دکان وی تکنے ہوسو، تے اس ٹائم ماڑے نال بوا ہور موجود نے۔ کیونکہ میں اکثر ہی جیڑیاں بھیناں ہونیاں نے، بھیناں دا جیڑیاں ماسیاں ہونیاں، انہاں کی بوا ہی آخنا ہونا۔ پاپے تھوڑے جے تساں قریب آئی جاؤ، بوا نال گل کرنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ دعا۔ سارے تو پہلے تے میں تھوڑی جی تساں کی اے وی دسی اوڑاں کہ ماشاءاللہ 24، 25 سال انہاں نی سرکاری ڈیوٹی وی رہی ہے۔ تے باقی السلام علیکم بوا ایک دفعہ فیر۔ وعلیکم السلام۔ بوا ماشاءاللہ اساں تکیا کہ مرد تے سارے کم کرنے ہی کرنے، لیکن میں فرسٹ تکیا جیڑی ساڑی فیمیل جیڑے نا اس کمے چ اچھنے پین۔ اے ساریاں تو پہلے تساں کس طرح آئیڈیا آیا اس کمے نا؟ بس پترا، محنت کرنا مرد عورت نا فرض ہے۔ جی۔ میں تے چاہنی آں جیڑیاں ماڑیاں دھیاں، ماڑیاں بھیناں، ماڑیاں ماواں ن، جی۔ او اپنے ہتھاں نی کمائی کرن۔ جی۔ تے خرچ اپنے ہتھاں نال کرن۔ جی۔ کیونکہ اکثر میں اس ٹائم اپنے معاشرے نے اندر تکیا کہ ساڑی جیڑی خاص طور جیڑی خواتین حضرات ن، انہاں کی دبانے نی کوشش کیتی جانی ہے جی گھروں باہر نہ نکلو۔ حالانکہ انگلینڈ، کیونکہ ساڑی اکثریت جیڑی ہے نا انگلینڈ نے اندر ہے پاپولیشن، تے اتھا تکیا جائے کہ ساڑیاں جس طرح مرد کم کرنے، اسی طرح ساڑیاں ماواں دھیاں وی کم کرنیاں۔ بے شک او بڈھیاں ہوئی جان، جوان ہون تاں وی او کم کرنیاں، لیکن ساڑے معاشرے اندر بڑی ایک کمی سی کہ کافی عورتاں تکیاں جیڑیاں بیوہ ہوئی جان یا جنہاں نے کوئی صرف اس طریقے نال کوئی فیملی نہ ہوئے، تے او وی معاشرہ ایسا اساں انہاں کی دبائی ہونا کہ او دوبارہ اٹھنے قابل نہیں رہے۔ لیکن الحمدللہ اے گھروں وی الحمدللہ ٹھیک ٹھاک ن، کیونکہ جیڑے بھیناں بھرا ادھر نے اے تکنے ہوسن، او بخوبی جاننے ہوسن بوا ہوراں کی۔ تے دوسرا بوا، مکی اے دسو، تساں نی ہن دکان اندر کیا کیا چیز ہے؟ ہر چیز۔ جی۔ ہر کوالٹی، ہر چیز۔ مردانہ کپڑا، زنانہ کپڑا، چادراں، شالاں، جی۔ سارا کچھ تس تکی کنو، سارا تساں نے سامنے سارا کچھ۔ جی۔ انشاءاللہ میں مزید کوشش کرنی ہاں، جی۔ کہ برتن رکھاں، ہر ایک چیز ہور رکھاں۔ جی۔ اتھے بہت بڑی دکان ہو، ادوں مزید ہور زیادہ بھائی کم بدھاں۔ بالکل۔ تے اس ٹائم ماشاءاللہ کیسا رسپانس آئی رہیا ساڑی عوام نا، جیڑے بھیناں بھرا جیڑے؟ ماشاءاللہ، ماشاءاللہ، جس دھیاڑے میں افتتاح کیتا، جی۔ اس دھیاڑے وی تقریباً بہت زیادہ، تقریباً 1,80,000 نا کم ماڑا اس دن ہوئی گیا۔ ماشاءاللہ۔ کل ماڑا 50,000 نا کم کل ہو گیا۔ ماشاءاللہ ماڑے جیڑے اتھے نے سارے بھیناں بھرا ن، جی جی۔ اے بہت میرا تعاون کرنے نے، بہت اچھے لوک ن میرے اتھے خان آباد نے، چرائی پرائی ناڑ ہو گیا، جی۔ جیڑے وی لوک ہن ماڑے، ایسر ہو گیا، جی۔ پنڈ کلان ہو گیا، میرے نال بہت اچھا تعاون کرنے ن۔ جی۔ تے اللہ انہاں نی زندگی کرے تے انہاں تے میں وی دعاواں کرنی آں۔ اللہ تعالیٰ انہاں کی خوش رکھے۔ ہاں۔ تے مینوں میری ماں باپ نی دعا، می بھراواں نی دعا، جی۔ می اپنے بھیناں بھراواں نی دعا۔ جی۔ ماشاءاللہ۔ تے اللہ زندگی کرے تے بس دعا لا کے تک پہنچے۔ آمین۔ جیسے علی بھائی، اگر تھوڑے جے تساں آئی جاؤ، کیونکہ میں ایک دکان نا وی تھوڑا جہا تساں کی انشاءاللہ دوسرے وی شہر دسیں، لیکن میں چلو تساں کی اس طرح ہی دسی اوڑاں کہ تساں تکی سکنے ہو کہ لیڈیز کپڑے وی موجود ہن، جینٹس وی موجود ہن، سیتے وے کپڑے موجود ہن، تے ان سٹچ یا سیتے وے کپڑے وی موجود ہن۔ باقی دوسری دکان وی ہے جتھے جرسیاں، کوٹ وغیرہ وی ہن۔ تساں کی مختصر جہا بسار وی دسے، بسار وی۔ جی؟ بسار وی پے۔ گھراں نے بسار، ماشاءاللہ۔ گھر میں بنانی ہاں۔ تکو جی، اتنی سہولت تساں کی ایک چھت نے اندر کہ گھراں نے بسار، یقین کہ بھیناں بھرا کافی انگلینڈ توں جڑے تکنے ہوسن، او تاں آخنے ہوسن بساراں ہی ترسنے ہونے کہ اتنے بنائے، اتنے، لیکن تساں کی انشاءاللہ اپنی گھراں نے بسار انہاں نے جڑا نا آپو تیار کیتے ہوئے انشاءاللہ تساں کی او وی لبھی جاسن۔ تاں باقی یہ دکان موجود ہے، انشاءاللہ تساں دکان تکو تے پھر انشاءاللہ ملنے۔ جی ناظرین، تساں کی میں دکان وی دسی ہے تے ماشاءاللہ انہاں اس سارے علاقے نے اندر دیہاڑی راتی تقریباً میں 25 دسے لیکن 45 سال ہوئی گئے انہاں کم کرنے آں۔ تے ہن تساں نا ایک کم بننا کہ تساں وی جیڑا نا ساری جیڑی فیمیل اچھنے پین اس کمے کاجے پاکستان نے اندر، خاص طور سارے اس علاقے نے اندر، تے تساں کی وچ انہاں بھرپور جیڑا نا انہاں نا تعاون کرو۔ تے جیڑی فیملی انگلینڈ توں تکنے آن لائن وی کپڑے تساں؟ بالکل۔ جی۔ بالکل۔ تے باقی اگر تساں نے کوئی واٹس ایپ نمبر میں اگر دئی چھوڑاں یا اس طریقے دئی چھوڑو، دئی چھوڑو۔ جی۔ واٹس ایپ نمبر۔ واٹس ایپ نمبر وی میں انشاءاللہ تساں کی دئی اوڑساں، تساں اینی ٹائم جیڑے وی تساں کی بک نے ڈیزائن جیڑے وی نویں چاہینے ہوئے، او تساں کی آخر کیا میسج دیسو سارے جیڑے بھیناں بھرا تکنے؟ میں یہ آخنی ہاں کہ میں اگر تساں نال تعاون کرنی ہے، تساں میرے نال کرو، مہربانی تساں نی۔ جی۔ تے انشاءاللہ میں تابعدار ہاں آئندہ وی تساں نی۔ انشاءاللہ۔ جزاک اللہ۔ تے امید ہے انشاءاللہ اللہ تعالیٰ تساں برکت دیون۔ تے جتھاں تک ہوئی سکے انشاءاللہ اساں دا حاضر ہی حاضر ہاں، تساں نے پتر ہاں۔ تے ویڈیو لائک کری کنے، شیئر کری کنے، انشاءاللہ بہت جلد ایک نئی ویڈیو ملاقات ہوسی۔ تب تک فی امان اللہ۔